وٺل جاني ڳجهارت اچي ٿي بابا توهان کي. بسم الله. ڳجهارت چئي ٿي ذات منهنجي نانء ويا وڻ جو ٻين کي ڏيان. واه سائين واه واه سائين واه ذات منهنجي نانء ويا وڻ جو ٻين کي ڏيان. جي بابا. ڪي لاکا ڪوندي چوي سائين ڪي لکي جا ڪوندي چوي. بچي. ڪي لاکيڻا ڪوندي چوي. ها سائين. ڪي مهر ڪوندي چوي، ميگهواڙ ڪوندي چوي، مهيسر ڪاندي چوي. بلڪل بچي. سائين ذات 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 جا سائين سومرا ڪوندي چوي. هائو سائين. ذات جا ڪي سائين ملاح ڪاندي چوي. اڃا بچي. ذات جا ذات جا ڪي مڱڻهار نٿي چوي. ذات جا ذات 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 سائين ڪي. سيد ڪو اهل بيت ڪاندي چوي. اڃا سائين بچي واه بچي سائين واه واه. واه جو ڦاسا ويا سائين واه واه. ذات ذات سائين وري سائين ڳجهارت پوڙو بابا. ها بابا ڳجهارت چئي ٿي ذات منهنجي نانء ويا وڻ جو ٻين کي ڏيان. ذات منهنجي نانء ويا وڻ جو ٻين کي ڏيان. نانء ويا نانء ويا نانء سائين نالو ڪو. مٺو محمد ڪوندي چئي. واه واه. ڪو علي ڪوندي چوي. ماشاءالله. ڪو حسن حسين ڪوندي چوي. ڀلو ڀلو. سائين نالو ڪو قلندر ڪوندي چوي ڪو لطيف ڪوندي چوي. ماشاءالله. سائين نالو ڪو منور شاهه ڪوندي چوي سائين الطاف شاهه ڪوندي چوي. اڃا بچي سائين. اڃا بچي سائين. نالو ڪو مٺل ڪوندي چوي ڪو محبوب ڪوندي چوي سائين. اڃا سائين بچي. اڃا بچي. نالو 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 سائين ڪو ڪرڙ ڪو ڪانڊيرو ڪو خميسو ڪوندي چوي سائين. سائين چوي ٿي پر اڃا بچي. نالو سائين الله بخش ڪوندي چوي مولا بخش ڪوندي چوي. واه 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 واه. سائين ڪو غلام شبير ڪوندي چوي ڪو غلام عباس ڪوندي چوي. نه سائين. سائين نياز علي ڪو علي شير ڪو دل شير ڪوندي چوي. اڃا بچي بابا. نالو سائين نالو ڪو مهتاب ڪو آفتاب ڪو نالو ڪو سائين دلبر ڪو جاني ڪوندي چوي. اڃا بچي بابا. ذات منهنجي نانء ويا وڻ جو ٻين کي ڏيان. جي. وڻ جو، وڻ جو ٻين کي ڏيان. وڻ جو، وڻ جو ڪو سائين ٽار ڪونه چوي ڪو ڪنڊو ڪونه چوي. هائو. وڻ جو، وڻ جو ڪو سائين ڏار، وڻ جو ڪو سائين ڪو ٿوڻي ڪو ڇپر ڪونه چوي. اچي. وڻ جو ڇوڏو ڪونه چوي سائين. ڇوڏو، واه سائين واه، واه مٺل جاني واه. واه سائين واه، واه سائين واه. سائين. سڌي ڪري سائين ڳجهارت ڏيو بابا. بابا ڳجهارت ڇوڏي ۾ وئي. ذات ڪيچي نانء ڪرمون. اڇا. وڻ جو ڇوڏو. چئي ٿي ڪيچي منهنجي ڪرمئون ويا ڇو ڏوهه ٻين کي ڏيان. واه سائين واه هي هئي تمام خوبصورت ڳجهارت جيڪا اسان کي سيد منور علي شاهه ڏني آهي. سسئي پنهون جي سر مان. سر سسئي پنهون مان. اميد آ توهان دوستن کي هيء اسان جي ڳجهارت پسند ايندي. دوستو منهنجي هن مٺا خان چينل کي لائيڪ سبسڪرائيب بيل آئيڪن کي پريس ضرور ڪندا تاڪه منهنجي ويڊيو توهان وٽ بروقت پڄي. توهان کان اجازت وٺنداسين سنڌ سلامت ساٿ سلامت.